سلام كبرات تخاتلتي داسنا اكسترا صوتات شامبيونز ليج اوروبا دحرتن وي حوارح زوسد مقراص دغماي تمليسو ابزلو لغزي بوزح حيال كومدما مسات زخونه گطماتي تخايد زلا حدا كابز گطمات كا اتي امونغو جرمناويت كلب باير ميونخن اسبانياويت كلب بارسلونا تخايد صوتا خوينو ابت گطم كا كلب باير ميونخ ندغفت كلب بارسلونا بزحفر منغدي شومان تبخلت ساعات كوينا كسب حجخا مزارو معكنا زينا خويني يزركب ابغون زغطم غنا بمعكنا زينا بلص خوننا ادا اندارخبه مزارب معكنات كوين زركب تصواتاي اندحرالو اتبقل معكنات نميسي ابجبو او علو زتبهله كنداوي ناي كنف تخلخلايتا كلب زخونه الفونسو ديفيسيو ازي ود 19 عام زخونه بلص تصواتاي ابزوان عدميو جينان اشتين كلو هداك بلصات عالمنا كخون يبهللو زلو خوينو نفس درجه قدم مبصحو غنا اب غزين اسنتو حدا بزح حرغص زنبرو هيوت حالفيو بلص كوين زركب ابزا چانل كا كمت تاريخ تفلالي عوتات نمص حج دما تاريخ زكوخب من اسي تصواتاي باير كوين زلو الفونسو ديفيس كنري كنفتنينا قدمي غنا ابزا چانل سبسكرايب لايك كومون تدول بمطواق قدامو تخاتلتي معالتاو تحستونا خدكونو بغبرن عدم ابز حلفت صوتات شامبيونز ليج اوروبا انصار كلب بارسلونا دحر زرأيو بقعت بتيكو عس اجر كاب زرأيتهم حدا كابتم زبلصو ناي صغماي كنف تخلخلت زخونه مارسيلو كتتصاوت كري كان كلخو يعنتي فسها امصي خالن زبل بلص زخونه رئيتو زموصو الفونسو ديفيس ملؤ شمو الفونسو بويلي ديفيس يبحال بعلة كلته ورح 11 كلته عامة مهرت اب حنتي بودبورا متبال ابغانا اتركب عدي اب حدا معقب سدتنياتاتيو كابتوم ابو زقموط زنبرو كاب لايبيريا زمصو سدتنياتات زنبرو ابونا ديون زتولده تاريخ الفونسو خدغلص انكل خدما بقدمنا زمص اندحرالو تاريختهم زرادم زنبرو وق زرأيو سدرابيتي زمص ابونا ديون اب افريقاويت هاجر لايبيريا توليدهم زعبيو كلته زفاتو سب حدارن كلو يوم اتي بسنكت سمع سلطان بزحات مراحتي هنا زي تفلالي كفالات حبرتسب لايبيريا زتفطه دمو وق حد تفاتيرو زي كاب شحن شعات 280 شعات جميرو كساب شحن شعات 209 شعات زغصله استاد كل 250 شح لايبيرياوያን زهالقلو وق حد نا الفونسو ولدو زخون سب حدر بسلام هاغروم كنبرو كم زي كولي غيروم نذكرهم كاس درابيت الفونسو حجابتا تاريخو تغلص دوكيومنتاري بما بزلو مغلصي مجمريا ابو اب غزي وغي هيوت بتعمي كبيت راي زيكونه بتعمون حدغنيا ينيرو بهيوت كتقصل اندحر دليخا خا قدامي تفتح زنبرت برتا العلكا نفسخا مكل خاليو مغنياتو ابتنا حد وغ مني قتلكا زي فلطلو اسقاق هونتا سلا زنبريو نحنا خا كمتم قال زغبرو برتا العلنا كنتكوس دليت سلا زينبرنا اتا كاليت امراصي مالت سدت مخادي حشينا إلناينا كيدنا خبلن كله ادين الفونسو دمان تزنبر كونتات ذكيره ختزاربن كلا ابتي غزيتي اتوق طراي زي كونه زفرحكا اتيافقودو تدربي زنبر ريساتاتون يفرحكايو حدا غزي خا مغبدي خا تمص وي دما ماي كتمص ابتوصالو زتدربي ريساتات سغيركا ايخا تمص زنبره از كله تدراري بخا نحنا كاب غزا عدنا نزان هيوتنا فرحنا كن هادمينا تجددنا كتبليا تزنبره كونتات اندانا بعت تذكرو بدحرزي سدرابيت الفونسو نابتياب غروبيت هاجر غانا كاب رئيس كتما اكرا نمعرب اب حنتي بودبورا متبهال بوتا زركب معقوب سدتنياتات يمصيم ابتي معقوب سدتنياتاتون بسنك زنبره بزح سدتنيا هيوت كم تزتصبيو وي نبرن ابو ديفيس الفونسو خانه زذكروا بستزاربلو سب بخينات طراي يكونن زموت ጥሜቱን ሓደገኛ ቀታለ ዝኾነ ነገር እዩ ኣብቲ ዝነበርናዮ ምዕቆብ ስደተኛታት ከኣ ጥሜት ነይሩ ሓደ ግዜ ከኣ ከይንመወት ንፈርሒና ነርና ክብል ተዛሪቡ ስድራቤት አልፎንሶ ኣብቲ ምዕቆብ ስደተኛታት ካብ ኩናት ሓደ ሃገሮም ሃዲሞም እንዳተቐመጡን ከለው ነቲ ሕጂ መንእሰይ ኮኸብ ተጻዋታይ ክለብ ባየር ሙኒኽ ክኸውን በቕዒ ዘሎ አልፎንሶ ኣብ ዓመተ 2000 ዮም ኣብቲ ምዕቆብ ስደተኛታት ዝወለደዎ نا الفونسو مسولد دما اتزنبر كبدت نا هيوت مليسو زغدد خوينو نبرخ اب طعم كبيت كخونم كم زخ اليوم اتم سدرابيتو حج زكيرم ززاربو
ኣብዚ معقوبه ስደተኛታት እንከለው ድማ ናብ ካናዳ ናይ ምኻድ ዕድል ንምርካብ ከመዝገቡ ጉዳዮም ብመልክዕ ፎርም ገይሮም ከእትው ተሓተቱ ዕድል ገይሮም ድማ አልፎንሶ ዴቪስ ካብ ዝውለድ 5 ዓመታት ምስ ገበረ እቲ ናይ ካናዳ ናይ ዕቁባ ሕቶኦም ተቐባልነት ረኺቡ ሃገረ ካናዳ ካብቲ ዝነበርዎ معقوبه ስደተኛታት ኣምጽያ ናብቲ ንብዙሓት ብሰንኪ ሕማቃት ፈተውቲ ስልጣን ዝኾኑ መራሕቲ መበቆለ ሃገሮም ስደተኛታት ክኾኑ ዝተገደዱ ሓተት ዕቁባ ብሰላም ዝነብሩሉ ዓደ ኣምጽያቶም ስድራቤት አልፎንሶ ናብ ካናዳ ምስ መጹ እቲ ዝነበርዎ ጭንቂ ከምኡ ድማ ውግእን ወረውግእን ገዲፎም ሓድሽ ህይወት ክመርሕዮም ዕድል ረኺቦም ነቲ ወዲ 5 ዓመት ክሳብ ዝኸውን ምስኦም ኣብ ስደት ዝጸንሐ አልፎንሶ ድማ ኣብ ትምህርቱ ንፉዕ ኮይኑ ኣብ መጻኢ ኣብ ዝብጻሕ ክበጽሕዮም ክጽዕሩ ዝጀመሩ አልፎንሶ ድማ ስድራቤቱ ዝኹሉ ከርተት ሓሊፎም ድሕሪ መምጽኦም ንዕኡ ዝገብርዎ ዘለዉ ጻዕሪ ብምስትባል ኣብ ትምህርቲ ኣተኪሩ ክሰርሕ ይጀሚሩ ካብ ትምህርቲ ኣብ ዝፍደሰሉ ኸኣ ኣብቲ ምስ ክለባት ናይ ገዛውቲ ኸይጽንበሩ ዋሕዲ ገንዘብ ዘለዎም ቆልዑ ዝጻወትሉ ናይ ንኣሽቱ ውድድራት ኩዕሶ ክሳተፍን ከሎ በታ ጸጋመይቲ እግሩ ኸኣ ተኣምራት ክሰርሕ ግዜ ኣይወሰደሉን እዚ ኣብታ ርእሰ ከተማ ዞባ አልቤርታ ዝኾነት ካናዳዊት ከተማ ኤድሞንተን ዝነበረ አልፎንሶ ኣብቲ ዝጻወተሉ ዝነበረ ውድድራት ናይ ንኣሽቱ ብሉጽ ብቕዓት ከርብ ምኽኣሉ ኣብታ ዓዲ ዝነበረት ኤድሞንተን ስትራይከርስ እትበሃል ንእሽተይ ክለብ ተጸንቢሩ እዚ ኸኣ ገና ወዲ 6 ዓመትን ኮለይ ዝነበረ ኤድሞንተን ስትራይከርስ ወትሩ ንኣሽቱ ቆልዑ መጽኦም ብቕዓቶም ማርዮም ክምዕብሉ ትፈቅድ ክለብ ኮይና ንአልፎንሶ ዴቪስ ከኣ መጀመርያ ናይ ኩዕሶ እግሪ ጉዕዞ እያ ዝነበረት ኣብዛ ክለብ ከኣ ኣብ ጎኒ ትምህርቲ እንዳተጻወተን ከሎ የዒንቲ ክለብ ቫንኩቨር ዋይት ካፕስ ክወድቆ ብምኽኣሉ ኣብ ዓመት 2014 አልፎንሶ ወዲ 14 ዓመትን ከሎ ምስታ ክለብ ተጸንበረ መጀመርያ ከኣ ኣብ ናይ ንኣሽቱ ጋንታታ ክለብ ድሕሪ ምጽዋቱ አልፎንሶ ብሉጽ ብቕዓት ከርኢ ምስ ጀመረ ካብ ወዲ 15 ዓመት ጀሚሩ ምስታ ካልአይቲ ጋንታ ፕሮፌሽናል ጸወታ ከካይድን ከሎ ጸኒሑ ድማ ናብታ ዓባይ ክለብ ተጸንቢሩ አልፎንሶ ኣብዛ ክለብ በታ ጸጋመይቲ እግሪ ገይሩ እቲ ብሉጽ ዝኾነ ብቕዓቱ ከርኢ ምስ ጀመረ ካብ ክለባት ካናዳ ወይ ድማ ኣሜሪካ ጥራይ ዘይኮነ ካብ ክለባት ኤውሮጳውን ጠማ ተኸረክብ ዝጀመረ ኣብ ክራማት 2018 ከኣ ጀርመናዊት ክለብ ባየር ሙኒኽ ነቲ ወዲ 18 ዓመት ዝነበረ አልፎንሶ ኣብ መጻኢ ብሉጽ ተጻዋታይ ክኸውን ብቕዓት ከም ዘለዎ ብምእማን ከይተቐደመትን ከላ ብኣስታት 22 ሚልዮን ዩሮ ፈሪማቶ ኣብ ዝቐጸለ ወርሒ ሓደ ናይ 2019 ከኣ ናብ ጀርመን መጺኡ መስታ ክለብ ምስተጠርነፈ አልፎንሶ ዴቪስ ብዙሕ ከይጸንሐዩ መስታ ዓባይ ክለብ ክጻወት ዓቕሚ ከም ዘለዎ ከርኢ ዝኽኣለ ነዚ ውጽኢት ከኣ ኣብታ ናብ ባየር ዝመጻላ ወርሒ አንጻር ሽቱትጋርት ቀዳማይ ጸወትኡ ድሕሪ ምክያድ ኣብዚ እዋን አልፎንሶ ዴቪስ ምስታ ክለብ ክሳብ 2025 ዘጽንሖ ውዕል ዘለዎ ሓደ ካብ ብሉጻት መንእሰያት ተጻወትታ ክለብ ኮይኑ ይዝርከብ ንናይ ኩዕሶ እግሪ ጉዕዞ ኣመልኪታ ኣዲኡ ቪክቶሪያ ኣብ ዝሃቦት ቃል ኣነ ወዲ 14 ዓመትን ከሎ ምስ ክለብ ክጽንበር ከምኡ ድማ ኣብኡ ክሓድር ምዃኑ ምስ ነገረኒ ብጣዕሚ የፈሪሐ ምክንያቱ ወደይ ሕማቅ ቆልዓ ኮይኑ ክዓቢ ድሌት ስለ ዘይነበረን እዩ ግን አልፎንሶ ኣደ ኮኽርዓኪ ኢሉ መብጽዓ ኣቲለይ ይኽኢሉ ኣይሓስውን ከኣ ብሓቂ ኣኽርዕኒ ዘሎ ከም معقوبه ስደተኛታት ዝኾነ ማዓስከር ናብ ሓደ ኣብ ሃገራዊ ቴሌቪዥን ወትሩ ዝርአ ብሉጽ ተጻዋታይ ኮይኑ ተቐይሩ በምህላው ኣነ ብጣዕሚ ኩርዕቲ የኽትብል ያ ተዛሪባ አልፎንሶ ዴቪስ ኣብ ካናዳ ዘይተወልደ ብምዃኑ ዜግነት ናይቲ ሃገር ክወስድ ፈተና ክሓልፍ ዝነበሮ ከም ብዙሓት ሓተት ዕቁባ ከኣ ነቲ ፈተና ሓሊፉ ኣብዚ እዋን ንሃገራዊት ጋንታ ካናዳ ወኪሉ ክጻወት በቕዒ ዘሎ ኣብ ርእሲ ድማ ካናዳ ነቲ ምስ ኣሜሪካን ሜክሲኮን ኮይና እቲ እንግዶ ናይ 2026 ዋንጫ ዓለም ናይ ምእንጋድ ሕቶኣ ተቕርበሉ ኣብ ዝነበረት ግዜ አልፎንሶ ዴቪስ ነቲ ካብ ማዓስከር ስደተኛታት ዝጀመረ ታሪኹ ብምግላጽ ካናዳ ንዘለዎ ደረጃ ክበጽሕ ዓበ ኣበርክቶ ጌራ ብምባልዩ መግለጺ ሂቦ ዝነበረ ኣብ ዝሓለፈ ጸወታታት ቻምፒየንስ ሊግ ኤውሮጳ ከኣ ነተጻወቲ ባርሳ ኣታሊሉ ንኬሚሽ ብልጽቲ ንሸቶ እትኸውን ኩዕሶ ዘቐበለ ኮይኑ ብዙሓት ደገፍቲ ከኣ ንሜሲ ኣብ ጅቡኡ የእትይዎ ዝብል መላገጽ ዘረባ ክሳብ ዘውጽእዮ አልፎንሶ ዴቪስ ንሜሲ ምሕላፍ ከልኢዎ ዘምሰየ ካብ ጸወታ ኩዕሶ እግሪ ወጻኢ ድማ አልፎንሶ ዴቪስ ምስ ሓንቲ ኣብ ካናዳ ኣብ ቫንኩቨር ዋይት ካፕስ ትጻወት ዝነበረት ሕጂ ድማ ኣብ ክለብ ፓሪስ ሳን ጀርማን ትጻወት ዘላ ጆርዲን ሁቴማ ትበሃል ጓል 19 ዓመት ካናዳዊት ጓል ንስተይቲ ፍቕራዊ ዝምድና ዘለዎ ኮይኑ ናይ ዕረፍቲ ግዚኡ ከኣ መሳኣ ክሕልፍ ብዙሕ ግዜ ናብ ከተማ ፓሪስ ዝመጽእ ንሕጂ ዝተዳለወ መደብ እዚ ነይሩ ብኻልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም